الصحن الشعبي بحنيذ الريشي، هذه الظهرة بتيوس محايل عسير. لما أقول لك بتيوس محايل عسير خذها قاعدة أنها بتيوس محايل عسير، تيوس البلدية. شوف، شايف؟ ما شاء الله تبارك الله. وهذا ربع الجنب، شوف أضلاع. لما يقول لك لباني لباني، شوف بسم الله، شوف لمعة اللحم والتقميرة. هذا بحنيذ الريشي تلقاها، ما تلقاها الا بحنيذ الريشي. هذه التقميرة مع اليد كاملة، اليد بالكتف، ما شاء الله تبارك الله. شوف شوف احنا الشعبي في حنيذ الريشي، حنيذ محايل. إذا قال لك إرث محايل، هذا إرث محايل موجود في فرع الحمدانية وفرع السنابل. ما عنده في المملكة إلا فرعين يا حبايبي. الرياض لا ما عنده، الدمام ما عنده، جازان ما عنده، في جنوب السعودية ما عنده. عنده بس أحمد الدرهمي اللي هو حنيذ الريشي، عنده فرعين وموجودة بس في جدة. وهذا هو الحنيذ.